إلى عبادتك منهم المخلصين۔ ایندے تے کجھ اینجھے نیک مخلص برگزیدہ بندے جنہیں دے اتے میرا دباؤ نہ چل سڳسی۔ میرے بھیݨیں، شیطان دی ہر وقت ایہا کوشش ہوندی ہے کہ او کہیں نہ کہیں طریقے نال انسان کوں گمراہ کرے اور راہ راست توں بھٹکا ݙیوے۔ شیطان دے مکروہ فریب کولوں بچݨ کیتے رب کائنات نے ارشاد فرمایا کہ كونوا مع الصادقين، سچے دے نال تھی ونڄو، انہیں دی صحبت اچ آ ونڄو، انہیں دی سنگت اچ آ ونڄو۔ اساں انہیں دی صحبت اچ آوݨ نال، انہیں دی سنگت اچ آوݨ نال اللہ پاک دی رحمت و بخشش دے حقدار بݨ ویندے سے اور شیطان دے مکروہ فریب کولوں بچ ویندے سے۔ اور ݙوجھا اے کہ اللہ پاک نے فرمایا کہ تساں ولیاں دی صحبت اچ آ ونڄو، انہیں دی محبت اچ آ ونڄو۔ اللہ پاک نے بڑے احساس و انداز دے نال قرآن مجید فرقان حمید اچ ہک اصحاب کہف دے کتے دا ذکر کیتے، جیکوں ولیاں نال محبت تھی ڳئی۔ ولیاں دی محبت اچ رہ کے، صحبت اچ رہ کے، سنگت اچ رہ کے جنتی بݨ ڳئے۔ وكأنباهم بسط ذراعيه بالباسط۔ ولیاں دی محبت اچ رہ کے۔ معلوم تھئے کہ ہک اصحاب کہف دا کتا ہئی، جیکوں ولیاں نال محبت تھی ڳئی، او انہیں دی محبت اچ رہ کے جنتی بݨ ڳئے۔ اوندا ذکر قرآن مجید فرقان حمید اچ آ ڳئے۔ میرے بھیݨیو، ہک کتا تھی کے ولیاں دی صحبت اختیار کر کے جنتی بݨ سڳدے، اساں تے اشرف المخلوق ہیسے۔ اگر ساکوں اللہ پاک دے کہیں نیکے نال، اللہ پاک دے کہیں ولیاں نال محبت تھی ویندی تے میرے بھیݨیں، اللہ پاک ساکوں جنت عطا فرمیسی۔ آمین۔ ارشاد باری تعالیٰ، المرء مع من أحب، جیکوں جیندے نال محبت تھی ڳئی، او کل قیامت دے ݙینہوار اوندے نال ہوسی۔ سبحان اللہ۔ اے رب کائنات دا ارشاد ہے۔ اللہ پاک فرمیندن کہ تساں انہیں دی محفل اچ آ ونڄو، انہیں دی سنگت اچ آ ونڄو، ایندے نال میں تہاکوں جنت عطا فرمیساں۔ آپ صلی اللہ علیہ وآلہ وسلم فرمیندن، اللہ پاک دا ارشاد ہے، اللہ پاک دے فرشتے زمین و آسمان تے چکر لیندن اور ذکر الہی، ذکر مصطفیٰ دی محفل کوں تلاش کریندن۔ جیڑھے ویلے ذکر الہی، ذکر مصطفیٰ دی محفل مل ویندی ہے تے ولا عرش دو منہ کر کے، اللہ پاک دے عرش دو منہ کر کے آواز لیندن، المداح حاجتكم، ادھر آؤ، یہاں ذکر الہی کی محفل ہے۔ یعنی جیڑھی محفل کوں تساں تلاش کریندے ودے وے، او ایں جگہ شروع ہے۔ سبحان اللہ، میرے بھیݨیں، ولا ایں جگہ اتنا فرشتے جمع تھی ویندن کہ ذکر الہی، ذکر مصطفیٰ دی محفل کوں زمین و آسمان تک ڈھانپ گھندن، گھیر گھندن اپݨے رحمت دے پریں دے نال۔ سبحان اللہ۔ میرے بھیݨیں، جیڑھے ویلے ذکر الہی، ذکر مصطفیٰ دی محفل ختم تھی ویندی ہے تے فرشتے ولا عرش تے ویندن۔ تے اللہ پاک فرمیندے، اے فرشتو، میرے پیارے نبی دی امت، میری مخلوق کیا آہدی ہے؟ تے فرشتے عرض کریندن، اے اللہ پاک، يسبحونك ويقدسونك ويحمدونك۔ اے اللہ پاک، تہاݙی پاکی بیان کریندن، تہاݙی تعریف کریندن، تہاݙی بزرگی بیان کریندن۔ تے اللہ پاک فرمیندن، اے فرشتو، کیا میرے پیارے نبی دی امت نے، میری مخلوق نے جنت کوں ݙٹھے؟ کیا میری پیاری مخلوق نے میکوں ݙٹھے؟ فرشتے عرض کریندن، اے اللہ پاک، سخت تیری قسم، خدا دی قسم، انہیں تیکوں نہیں ݙٹھا۔ اللہ پاک فرمیندن، اے فرشتو، اگر اے میکوں ݙیکھ گھندے انہاں دا کیا حال ہوندا؟ فرشتے عرض کریندن، اے اللہ پاک، اگر اے تہاکوں ݙیکھ گھندے، تہاݙی بہت زیادہ عبادت کریندے، تہاکوں ݙیکھݨ دی بہت زیادہ خواہش کریندے، چاہت کریندے، تے کہ اللہ پاک ساکوں ولا ولا اپݨا دیدار نصیب کرے۔ میرے بھیݨیں، اللہ پاک ولا فرمیندن، اے فرشتو، میرے پیارے نبی دی امت، میری مخلوق کہیں چیز دی خواہش کریندی ہے میرے کولوں؟ تے فرشتے عرض کریندن، اے اللہ پاک، تیرے پیارے نبی دی امت، تیری مخلوق جنت دی خواہش کریندی ہے، جنت دی چاہت کریندی ہے، جنت کوں منگدی ہے۔ تے اللہ پاک فرمیندے، اے فرشتو، کیا میرے پیارے نبی دی امت نے، میری مخلوق نے جنت کوں ݙٹھے؟ تے فرشتے عرض کریندن، اے اللہ پاک، تساں جنت کوں اتنا خوبصورت بݨایا وے کہ اگر اے ݙیکھ گھندے نا جنت دا اے خوبصورت منظر، تے بہت زیادہ خواہش کریندے۔ خالی سݨیے نے کہ جنت اتنا خوبصورت ہے، رو رو کے چاہت کریندے، رو رو کے تیرے کولوں دعا منگدے نے، اے اللہ پاک، ساکوں جنت عطا فرماویں، جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرماویں۔ اے اللہ پاک، اگر جنت دا خوبصورت منظر ݙیکھ گھندے، بہت زیادہ تہاݙی تہاݙی عبادت کریندے، عشق نال، سرور نال، محبت نال تہاݙی عبادت کریندے، تاکہ کل قیامت والے ݙینہوار اللہ پاک ساکوں دوزخ وچ بھیجے، جنت وچ بھیجے، ساکوں دوزخ وچ نہ رکݨ ݙیوے۔ میرے بھیݨیں، اللہ پاک ولا فرمیندن، اے فرشتو، میرے پیارے نبی دی امت، میری پیاری مخلوق کہیں چیز کولوں پناہ منگدی ہے، توبہ کریندی ہے، استغفار کریندی ہے؟ تے فرشتے عرض کریندن، اے اللہ پاک، تیرے پیارے نبی دی امت، تیری مخلوق دوزخ کولوں پناہ منگدی ہے، استغفار کریندی ہے، توبہ کریندی ہے۔ تے اللہ پاک فرمیندن، اگر دوزخ دا خوفناک منظر ݙیکھ گھندے انہاں دا کیا حال ہوندا؟ فرشتے عرض کریندن، اے اللہ پاک، اگر اے دوزخ دا خوفناک منظر ݙیکھ گھندے، اگر اے دوزخ دا ݙراوݨا منظر ݙیکھ گھندے، تے بہت زیادہ توبہ کریندے، بہت زیادہ استغفار کریندے، رو رو استغفار کریندے۔ خالی دوزخ دا خوفناک منظر سݨیے نے، تہاݙی اتنا عبادت کریندن، ولا تے بہت زیادہ عبادت کریندے، عشق نال، محبت نال، سرور نال تہاݙی عبادت کریندے، تاکہ کل قیامت والے ݙینہوار اللہ پاک ساکوں منکر نکیر دے سوالات کولوں بچاوے۔ اللہ پاک ساکوں انہیں دوزخ دے آگ والے فرشتے کولوں، دوزخ دی آگ کولوں بچاوے۔ میرے بھیݨیں تے فرشتے، اللہ پاک فرمیندن، اے فرشتو، میں تہاکوں گواہ بݨیندا، میں انہیں تمام بندے کوں بخش ݙتے، جیڑھے میری عبادت کریندن، میری تعریف کریندن، میری پاکی بیان کریندن، جنت دی خواہش کریندن، دوزخ کولوں پناہ منگدن۔ میں انہیں تمام بندے کوں بخش ݙتے۔ تے فرشتے عرض کریندن، مایوسی والا منہ بݨا کے ولا فرشتے عرض کریندن، اے اللہ پاک، ایں تیری ذکر الہی، ذکر مصطفیٰ دی محفل وچ کجھ اینجھے وی بندے آئے ٻیٹھے ہن، جیڑھے حاجت بطور آئے ٻیٹھے ہن۔ عشق نال، سرور نال، محبت نال ذکر الہی، ذکر مصطفیٰ دی محفل وچ کائنا آئے ٻیٹھے ہن۔ تے اللہ پاک فرمیندن، او اینجھی پاک محفل وچ آئے ٻیٹھے ہن، او اینجھی سوہݨی محفل وچ آئے ٻیٹھے ہن، جنہیں دے ہم نشین بدبخت نہیں تھی سڳدے۔ میلاد النبی دی محفل وچ آئے ٻیٹھے ہن، سوہݨی سنگت وچ آئے ٻیٹھے ہن، جنہیں دے ہم نشین بدبخت نہیں تھی سڳدے۔ هم الجلساء لا یشقی جلیسهم۔ او اینجھی پاک، اینجھی سوہݨی محفل وچ آئے ٻیٹھے ہن، جنہیں دے ہم نشین بدبخت نہیں تھی سڳدے۔ جیویں میں پہلے وی عرض کیتے، اگر عام دی نسبت خاص نال تھی ونڄے تے او عام خاص بݨ ویندے۔ او ایویں عام بندے خاصیں دی محفل وچ آئے ٻیٹھے ہن، پاک سوہݨی محفل وچ آئے ٻیٹھے ہن۔ اس واسطے اللہ پاک نے انہیں کوں بخش ݙتے۔ سبحان اللہ۔ لجپال پریت نوں توڑدے نہیں، لجپال پریت نوں توڑدے نہیں، جیندی ٻانہہ پھڑدے اونوں چھوڑدے نہیں۔ سبحان اللہ۔ میرے بھیݨیں، اساں قرآن مجید دے ریہہ کوں کیوں چمدے سے؟ قرآن مجید دے غلاف کوں کیوں چمدے سے؟ کیونکہ او بہت زیادہ قیمتی ہے یا اوندا تعلق اللہ، کیونکہ میرے بھیݨیں، کوں ات واسطے چمیا ویندے، اوندا ات واسطے بوسہ کیتا ویندے، کیونکہ اوندا تعلق اللہ پاک دی پیاری کلام نال تھی چکے۔ سبحان اللہ۔ میں جیڑھے ویلے حاجی حج کرݨ ویندے، صفا مروہ دے پہاڑے تے چکر کیوں لیندے؟ آخر وجہ کیا ہے؟ میں پاکستان وچ تے بہت سارے پہاڑے ہن، انہیں دے اتے چکر کیوں نہیں لیندے؟ تے میرے بھیݨیں، ات واسطے اتھاں چکر لے ویندن، جے تک اتھاں چکر نہ لاون، انہیں دی حج قبول کائنی۔ ات واسطے اتھاں ست چکر لے ویندن، کیونکہ اتھاں اللہ پاک دے پیاریاں دے قدم لگ چکے ہن۔ حضرت ہاجرہ رضی اللہ تعالیٰ عنہا دے قدم لگ چکے ہن۔ میرے بھیݨیں، او پہاڑی ہک عام ہے، جیویں اساں ہک بندے عام ہیسے۔ اگر ساݙی نسبت، ساݙی سنگت، ساݙی محبت کہیں اللہ پاک دے نیکیں نال، اللہ پاک دے ولیاں نال تھی ونڄے تے میرے بھیݨیں، اساں عام کولوں خاص بݨ ویسوں۔ سبحان اللہ۔ او بندے وی ہک ایویں، او پہاڑی وی ایویں عام ہے۔ اوندا تعلق اللہ پاک دے پیارے بندے نال تھی ڳیا، ات واسطے او پہاڑی عام کولوں خاص بݨ ڳیا۔ سبحان اللہ۔ میرے بھیݨیں، إن الصفا والمروة من شعائر الله، بے شک صفا مروہ اللہ تعالیٰ دے نشانیاں وچ ہک اہم نشانی ہے۔ ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب، اور جیڑھا بھی اللہ پاک دے نشانیاں دی تعظیم کریسی، اوندا دل پرہیزگار بݨ ویسی۔ سبحان اللہ۔ حضور سید المرسلین علیہ الصلوٰۃ والسلام دے زمانے چ ہک شخص ہئی، كان في بني إسرائيل رجل قتل 90 إنسانا۔ بنی اسرائیل دے زمانے چ ہک شخص ہئی تے 97 قتل کیتے ہن اور معافی دے ارادے نال اللہ پاک دے ہک راہب کولوں ڳئے۔ اوکوں آہدے، کیا میری توبہ قبول تھی سڳدی ہے؟ اور راہب آہدے، ونڄ، تیری توبہ قبول نہیں تھی سڳدی، اللہ پاک تیری توبہ کوں قبول نہیں فرمیندا۔ تے 97 دا قاتل، حالانکہ اوندا وی قتل کر ݙیندے۔ ساکوں ہک ݙینہہ ہوندے 99 قتل پورے تھی ڳن۔ اوں ولا کجھ عرصے دے بعد معافی دا ارادہ بݨائے۔ ولا کہیں اللہ پاک دے نیک کولوں ڳئے۔ اوکوں آہدے، کیا میری توبہ قبول تھی سڳدی ہے؟ تے آہدے، ہاں، ونڄ توں فلاݨی وستی اچ ونڄ، فلاں وستی اچ ونڄ، اتھاں اللہ پاک دے کجھ نیک مخلص برگزیدہ بندے رہندن، جیڑھے ہر وقت اللہ پاک دی عبادت وچ مشغول رہندن۔ فإن بها إنسا يعبدون الله۔ او تیکوں ݙسیسن کہ کیا تیری توبہ قبول تھی سڳدی ہے یا نہیں تھی سڳدی، اللہ پاک توبہ قبول کریندے یا نہیں کریندا۔ تے میرے بھیݨو، سودامے دا قاتل نے وستی دا سفر شروع کر ݙتے، کہ جا راستے اچ ہے کہ او وفات پا ڳئے۔ او ملک الموت آ ڳئے، انا للہ و انا الیہ راجعون۔ میرے بھیݨو، اوکوں ہک طرف رحمت دے فرشتے گھنݨ آ ڳئے اور ݙوجھی طرف اوکوں عذاب دے فرشتے گھنݨ آ ڳئے۔ رحمت دے فرشتے آہدن ایکوں اساں گھن کے ویسوں، اور عذاب دے فرشتے آہدن ایکوں اساں گھن کے ویسوں، کیونکہ او سودامے دا قاتل ہے۔ رحمت دے فرشتے آہدن سودامے دا قاتل ضرور ہے، لیکن معافی دی نیت نال اللہ پاک دے نیکیں دو، اللہ پاک دے عبادت گار بندے دو، مخلص بندے دو تے ویندا پیا ہے۔ میرے بھیݨو، فرشتیاں تے بحث شروع تھی ویندی ہے۔ تے رب کائنات ارشاد فرمیندن، اے فرشتو، تساں ہک ٻئے اچ بحث کرݨ چھوڑ ݙیو۔ اور ایں زمین کوں ناپیا ونڄے، سودامے دا قاتل جتھوں وی ٹر کے آیا ہے، اور انہیں ولیاں دی وستی تک ناپیا ونڄے۔ اگر ولیاں دی وستی داخل تھی چکے، تے ایکوں رحمت دے فرشتے گھن کے ویسن، یا تے ایکوں عذاب دے فرشتے گھن کے ویسن۔ سبحان اللہ، میرے بھیݨو، ولا زمین کوں ناپیا ڳئے۔ تے او گناہگار شخص، او ولیاں دی وستی اچ ہک بھریس قدم داخل تھی چکا ہے۔ هذه أقرب مشبة فاغفر لها۔ او ولیاں دی وستی داخل تھی چکا ہے، اس واسطے اوکوں رحمت دے فرشتے گھن کے ڳئے۔ اللہ پاک نے اوکوں بخش ݙتے، اوندی مغفرت عطا فرمائی ہے۔ میرے بھیݨو، اتنا برکت ہے، اتنا رحمت ہے انہیں ولیاں دو، کیونکہ ہر وقت اللہ پاک دی عبادت وچ مشغول رہندن۔ اللہ پاک دے نیک بندے ہن، اللہ پاک دے مخلص برگزیدہ بندے ہن۔ انہیں تک خالی پڄیا کہ نہیں، انہیں دی وستی اچ قدم رکھی کھڑا ہے، ہک بھریس ٹپیا کھڑا ہے کہ اللہ پاک نے اوکوں معاف کر ݙتے۔ میرے بھیݨو، اگر ساکوں ہی اللہ پاک دے مخلص برگزیدہ نیک بندے نال محبت تھی ویندے تے اللہ پاک ساکوں جنت عطا فرمیسی، جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرمیسی۔ میرے بھیݨو، آخر وچ ایہا دعا کہ اللہ پاک ساکوں ولیاں دی صحبت، ولیاں دی نسبت، ولیاں دی سنگت وچ آوݨ دی توفیق عطا فرماوے۔ آمین ثم آمین برحمتک یا ارحم الراحمین۔ وآخر دعوانا أن الحمد لله رب العالمين وما أرسلناك إلا رحمة للعالمين. بسم الله الرحمن الرحيم. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. سب میری بھیݨیں کوں میݙے طرفوں السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سب کولوں پہلے دعا ہے اللہ پاک سچ پڑھݨ، سݨݨ تے عمل کرݨ والا بݨاوے۔ اس محفل دی حاضری کوں اللہ قبول فرماوے۔ اللہ اس تے عمل کرݨ دی توفیق عطا فرماوے۔ اللہ تمام مسلماناں دے بچیں کوں نیک فرمانبردار بݨاوے، عاشق رسول بݨاوے، پنج وقت دا نمازی بݨاوے اور نماز دا پابند بݨا ݙیوے۔ اللہ اپݨا قرب نصیب فرماوے، آقا کریم دی محبت نصیب فرماوے، راہ حق تے چلݨ دی توفیق عطا فرمائے، راہ حق تے خرچ کرݨ والا بݨاوے۔ مل کے پڑھیے سبحان اللہ۔ درود پاک دے نال سوہݨی محفل دا آغاز کریندے ہیں۔ مل کے پڑھو، اللهم صل على، اللهم صل على سيدنا ومولانا محمد، اللهم صل على سيدنا ومولانا محمد وعلى آله وصحبه وبارك وسلم. اللهم صل على سيدنا ومولانا محمد۔ او لجپال جیں دا رکھوالا اے، او لجپال جیں دا رکھوالا اے، اونوں کون مٹاوݨ والا اے۔ ساݙی اس سوہݨے نال لڳ ڳئی اے، او جیڑھا توڑ نبھاوݨ والا اے۔ اللهم صل على سيدنا ومولانا محمد۔ سبحان اللہ۔ سوہݨے محبوب دے پاک غلامو، اللہ کریم تہاکوں سب سارے کوں ایہا سبحان اللہ پڑھݨ دی توفیق عطا فرماوے۔ اے میں آپ نہیں آہدی ٻیٹھی، اللہ دے محبوب نے اس ویلے فرمائے جیڑھے ویلے 27 رجب دی رات ہئی، اللہ تے اللہ دے محبوب دی ملاقات ہئی۔ ام ہانی دا ویڑھا ہا، اندر میرے محبوب ہن۔ میرے سوہݨے نبی کوں ݙیکھ کنی وݙی خوش تھیندی ودی، بھڄدی ودی، دھرکدی ودی، مٹھے پاݨی ودی بݨیندی ہے، پلنگ ودی بݨیندی ہے، تے پھل فروٹ تے کھاݨے ودی تیار کریندی ہے، تے نالے روندی وی ودی ہے۔ اللہ دے محبوب نے فرمایا، میری بھیݨ ام ہانی، کیوں روندی ودی؟ عرض کریندی ہے، یا رسول اللہ، اللہ میکوں اتنا راضی کیتے، میں وی اللہ کوں راضی کرݨ چاہندی ہاں۔ میݙے ویڑھے دے وچ اللہ دا یار آ ڳیا، اللہ دا حبیب آ ڳئے۔ میں اس ݙینہہ دی انتظار وچ ہاں، اللہ میکوں ٻہوں خوش کیتے، اڄ میں وݙی راضی ہاں۔ میݙا دل وی کریندے، میکوں وی اللہ راضی کیتے، میں وی رب کوں راضی کراں۔ مگر بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم، بسم اللہ الرحمن الرحیم۔ قال الله تعالى في شأن حبيبه: إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما۔ اللہ دے محبوب فرمیندے نے، میری بھیݨ، گھبرا نہ، جے اللہ کوں خوش کرݨے، ایہو جیہاں وظیفہ سمجھئی ونڄاں، زبان تے ہولا، میزان تے بھاری۔ جی یا رسول اللہ۔ میرے اللہ کریم دے محبوب نے فرمایا، میری بھیݨ، جیڑھے ویلے شام the time ہو جاوے، کم کاج توں فارغ ہو جاویں، جݙاں کھٹڑے تے جاویں تے ایہو لفظ لاویں۔ کیڑھا؟ میݙے ماواں بھیݨیں، میݙے محبوب نے فرمایا، ہک تسبیح پڑھی، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، واہ شان مدینے والے دا، واہ شان مدینے والے دا۔ کونین مدینے والے دی، او قرآن مدینے والے، قرآن مدینے والے دا، قرآن مدینے والے دا۔ اے اللہ اللہ دی ذات وݙی، اے الف اللہ دی ذات وݙی، جیندے قبضے وچ میݙی جان ہے۔ تعریف اپݨی لکھݨ کیتے میکوں کیتا قلم چا دان اے۔ اوندی قدرت ݙیکھ تے ہاں ٹھردے، اوندی قدرت ݙیکھ تے ہاں ٹھردے، ویندا عقل وی تھی حیران اے۔ او گلشن مالک اے سب دا، جیڑھا رازق تے رحمان اے، جیڑھا رازق تے رحمان اے، جیڑھا رازق تے رحمان۔ او سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ ہاں، اے یقین میکوں جو قبول تھیندی اے منگیج دعا تیݙے شہر دے وچ۔ میکوں نال تیݙے تھیوے عشق جا، ونڄاں تھی میں فنا تیݙے شہر دے وچ۔ اتھاں جیوݨ دی میکوں لوڑ نہیں، گھناں سکھ دا ساہ تیݙے شہر دے وچ۔ اے گلشن دی ہک عرضی آ، او ملے قبر دی جا تیݙے شہر دے وچ، تیݙے شہر دے وچ، تیݙے شہر دے وچ۔ سبحان اللہ، سبحان، او سبحان اللہ، سبحان، او واہ شان مدینے والے دا، واہ شان مدینے والے، او کونین مدینے والے دی، قرآن مدینے والے دا۔ سبحان اللہ، سبحان اللہ۔ او میں روواں، میݙی دل رووے۔ اڑی میں روواں، میݙی دل رووے، تے سوچاں ول ول ٻہہ ٻہہ کے۔ ہک لحظہ وی نہیں ہنج رکدی، جند مک ویسی ݙکھ سہہ سہہ کے۔ ہݨ کرم چا کر میکوں کول چا سݙی، میں دعا منگدی ہاں رہ رہ کے۔ او میݙا گلشن ہنجوں مک ڳیا، اے روز دا ہنجوں وہہ وہہ، اے روز دا ہنجوں وہہ وہہ کے۔ سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ، سبحان اللہ۔ او جیڑھا بدکاراں کوں ڳل لیسی، او جیڑھا بدکاراں کوں ڳل لیسی، او رہندے غمخوار مدینے وچ۔ من توں وی اپݨے دردیں دا ونڄ کر اظہار مدینے۔ جیڑھا ݙیکھے روضہ بھل ویندے، اوکوں رشتے دار مدینے وچ۔ او بھیڑی تھی اتھاں ٹھیک ویندے، جیڑھا ونڄے بیمار مدینے وچ، جیڑھا ونڄے بیمار مدینے، او جیڑھا ونڄے بیمار مدینے۔ سبحان اللہ، سبحان اللہ، واہ شان مدینے والے دا۔ اے میری بھیݨوں بھیݨیں، جݙاں کھٹڑے تے جاویں، اے لفظ لاویں، سبحان اللہ۔ ہک تسبیح پڑھی سبحان اللہ والی، ݙوجھی تسبیح پڑھی الحمدللہ والی، تریجھی تسبیح پڑھی اللہ اکبر، تریجھی تسبیح پڑھی اللہ اکبر۔ اللہ، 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 اللہ اکبر۔ اے ایمان والیا، میرا پاک نبی فرمیندے، جیڑھے ویلے اے ترے تسبیحاں پڑھ گھنیں، جے ٹائم بچ جاوی، تے ول پڑھی لا الہ الا اللہ محمد رسول اللہ۔ اے ایمان والیاں، اے فرمان مصطفیٰ ہے۔ ایں واسطے میں زور بھریندی ہاں تاکہ تہاݙے لباں دے اتے سبحان اللہ دی صدا آوے، میرے رب کوں بھاوے، اللہ وی خوش تے رسول اللہ وی خوش۔ ڳل بݨ ونڄے میلاد دے اندر، آیاں بھیݨیاں کوں بیبیاں، اللہ دی رحمت نال جھولیاں بھر ونڄو، خدا دے گھر ونڄو، اللہ کریم تہاݙی ساݙی اتے راضی تھی پوسی۔ سبحان اللہ، سݙ سڄݨ میکوں۔ او یا رسول اللہ، سݙ سڄݨ میکوں کر پاسا ڳئے۔ او سݨ میݙا حال وے مونجھیاں، برداشت کہیں دی نہیں تھیندی، میں کولوں ڳال میں مونجھیاں۔ او ودی ݙیکھݨ کوں نت سکدی آں، تیݙی در درسال میں مونجھیاں۔ میکوں ڳل کوئی سوہݨا لیندا نہیں، لا توں چا ڳل میں مونجھیاں۔ او لا توں چا ڳل میں مونجھیاں۔ او اساں ݙکھ دے، ݙکھ دے مارے ہائے لڳی سے۔ سݨ میݙا حال، میݙا کوئی کائنی۔ ساݙے مونجھیں دا، ساݙے دردیں دا، کرے کون دوا، ساݙا کوئی کائنی۔ ساکوں ملے ہر کوئی وے مطلب دا، کر سڳدے ہیں کیا، ساݙا کوئی کائنی۔ او سوہݨا تیݙی ذات سوا، اس دنیا تے محبوب سوا ساݙا کوئی کائنی۔ او محبوب سوا ساݙا کوئی کائنی۔ او تیݙا سوہݨا نام محمد میں، او دلیاں دے شام سویر چماں، چماں جالی تک تیݙے روضے دی، نہ دیدم اصلوں پھیر چماں۔ او ونڄ سڑ سڑ منکر تھی کولے، تے میں ٹر ٹر کے توں ڈھیر چماں۔ میݙے سامݨے سوہݨا توں ٻیٹھا رہ، او میݙا دل آہدے تیݙے پیر چماں، او میݙا دل آہدے او تیݙے پیر چماں، ہر ویل چماں، ٻہوں دیر چماں، ہر ویل چماں، ٻہوں دیر چماں۔ او نوݨ والیاں، اللہ تہاݙی اکھیں روزے کوں مکہ ݙکھالے، نالے مدینہ وی ݙکھالے۔ اللہ انہیں سکدیاں اکھیں نوں دیدار کراؤ، ٻیڑا پار کراؤ۔ ایمان والے، ایویں ہنج آندی نہیں، جے توڑیں بھا بھڑکے نہ کھیر ٻڑکدا نہیں۔ او جے توں بھا بھڑکدی نہیں، ہنج ٻڑکدی نہیں۔ او نہیں ہنج اکھ توں ٻاہر آندی۔ او سینے دا پسینہ جناب اکھ وچوں نکلدے، جے عشق مصطفیٰ وچ ہووے، اوکوں سینہ نہ آکھیا کر، اوکوں مدینہ آکھیا کر۔ سبحان اللہ۔ ہک نظر کرم دی تھی پووے، ہک نظر کرم دی ہائے تھی پووے، رڄ سکدیاں کوں خیرات ملے۔ تیݙی لکھدے ناں توں ندری ونڄے، وچ ندر جناب دی ذات ملے۔ او تیݙے شہر اچ پھردے میݙا ݙینہہ گزرے، تیݙے شہر سکون دی رات ملے۔ ایہا اڄڑیاں کوں گلشن وس پوسی، ایجھی رحمت دی برسات ملے، ایجھی رحمت دی برسات ملے۔